በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ ጥበብ ኢያሱ ወዲ ሲራክ ምዕራፍ 27 ክረብሑ ክብሉ ናብ ሓጢአት ዝኣትዉ ብዙሓት እዮም ከመይ ክህብትም ዝደለየ ዓይኑ ክዕምት ኣለዎ ከምቲ ኣብ መንጎ ክልተ እምኒ መንደቕ ብጽኑዕ ዝተሸኽለ መስቀል ኣቕሑ ሓጢአት ድማ ከምኡ ኣብ መንጎ ምሻጥን ምዕዳግን ብጽኑዕ ተሸኺላ ትርከብ በኣምላኽ ቀናዕ ኮንካ ንቕ ብዘይብል እምነት ንእግዚአብሔር እንተ ዘይፈሪሕኻ ቤትካ ብቅጽበት ኣብ ልዕሊኻ ክትፈርስ እያ ዘረባ ሓቀኛ ሰብ ስምዒት የንጸባርቕ ከምቲ ሓሰር ብመንፊት ዝምመ ሰብካ ብዘረብኡ ይምመ ከምቲ ስራሓት መሬት ብእቶን ሓዊ ዝፍተን ሰብካ በተሓሳሰብኡ ይምዘን ኦም ክሳብ ክንደይ ክንክን ከም ዝረኸበት ብትህቦ ፍረ ይፍለጥ ሰብ ክሳብ ክንደይ ከም ዝተራቐቐ በዘራረብኡ ይፍለጥ ርግፀኛ መምዘኒ ንሱ እዩ እሞ ንሰብ ዘረባኡ ከይሰማዕኻ خطو أي تمسجنو قنعنا قنوع كتكون تدع دليخا كتكون تخليخا قرما خمزلو خدان كا كتكدنا إيخا عالية عواف ممس عالية يوفرا حقخا كابتوم ززوتروا أي تفلن إيا كمتي أنبسا نقدايو أدبيو زتصبيو حاتي أدمانتهم قبر تخفات أدبيا تتصبيهم عشا زربا فريحا اكزابير زلو وسب كل جزية طبب إيو ززارب عشا سبقنا كم ورحي اللواوت عب منقو عياشو سبات انت ترخبكا مخنيات جيركا هدم عب منقو لبامات انت ترخبكا قنا قسع زكا لكات صنح زربا عياشو كل ساع مقهي ايو سحاهم دما خونه إلكا زقبر حاتيات ايو زربا محلا زبزحو سبات صغر رأسها خساب زخيف كم تقطع يقبركا نحاد حدوم كباسو خلو خا إذنخا كم اتدفن يقبركا عبيا سبات انت تبايسوم دم كساب مفساس يبصحو تتصارفو خلو مسمعهم كا عزيو مرير ايو مستير أحليف كا مهاب مستير انت دا توتصو خينكا سب اي امنكان زا امنكا عركخا اي تركبن نعركخا افكرو مسوخا امون كن مستيرو انت دا تبتنولو خينكا قنا للدحري مخاد انت قدفكايو يحشكا كم تسب نصلايو زقتلو نسخا خان غوربيتكا مالتنا عاركخا قتيلكايو إيخا حيزكايا زنبركا عف فنيخا خم اتقدفا نغوربيتكا ون كخيل قدفكايو إيخا ديجيمكا ون اي كتحزون إيخا كمتا خاب مصاوديا زملقت إلبدو عزي رحق يمو اي تسعبو قصول كحكم يكال إيو زتصارفون يغرتا كبهال يكال إيو مستير حليفو زهب قنا تسفى يبلون قبزنت بخفو عيني زتمتا كاسب كمعاتكا مديبا اللو مالت ايو كعاقتو زخيل دما قلقها يلبون مساخا كزارب كله تعم زربا ايو ززارب بزربا خاون يدنق صنيح قنا زرباو كعاتصف ايو بقزا قالاتكا خا بصايكا كلعال ايو زصلو بزح ነገር አሎኒ ከምዚን ዝበለሰብ ዘሎኒ ጽድቅና መዋዳደርቲ የብሉን እግዚአብሔር ውን ይጸሎ እዩ ትኽ አቢልካ ንላዕሊ እምኒ እንተ ደአ ደርቢኻ ተመሊሳ ኣብ ርእስኻ እያ እትወድቕ ተንኮል ዝመልኦ ኣወቃቃዓኻ ቁስሊ የብዝሕ እቲ ጉድጓድ ዝኹዕት ንባዕሉ ከኣትዋ እዩ እቲ መፈንጥራ ዘጻውድካ ንባዕሉ በኣ ክትሓዝ እዩ እቲ ክፉእ ዝገብር ሰብ እቲ ክፍኣቱ ክስልበጦ እዩ ካበይ ከም ዝመጾ ካ ኣይ ክፈልጥን እዩ ዕቡይ ሰብ የላግጽን ይጻረፍን መዓልቲ ፍዳ ግና ከም አንበሳ ኣድብያ ትጽበዮ ኣላ እቶም ፈሪሃ እግዚአብሔር ዘለዎም ሰባት ክወድቁ ከለው ዝሕጎሱ ኣብ መፈንጥራ ክወድቁ እዮም ቅድሚ ሞቶም ካ ስቃይ በሊዑ ክውድኦም እዩ ቁጣዓን በቀልን ቁጣዓን ሩሱን ነድርን ኣዝዮም ዘሰንብዱ ነገራት እዮም ትሕዝቶ ሓጣን ግና ንሳቶም እዮም ስለ ቃሉ እግዚአብሔር አምላክ ዝኸበረን ዝተመስገነን ይኹን ወስብሐት ለእግዚአብሔር